سالو ہتے قہراری کا کوس بچ کوریکو نو بونی۔ ہے وجہ ہین دیتی کیہ روئے کی ہیہ لہازیو ڈرامو شکل دنیا یا ایوال ایوالو پلنگی دیو ہیہ لو دنیا کی کرونا وائرس ورسا نسی بغیر ہے ہوش کورانی کی ہت خدایو قہرت دعوت دنیا، ہت خدای پاک و وشکری مزید مصیبت مشکنیا۔ ای انسان نوجوان اسے توبہ کری، بختی مسجد گیتی عبادت کری، 24 گھنٹہ اللہ ویش کی متوجہ بھی کو جگہ ای خور نوجوانوں اسا چھوار گیتی پلنگی دیان اور ہیا لو دیتی حسا حسرن کیا وائرس اور مجار نزید علیتام۔ ہیا کن دوری خطرناک جراثیم، ہیا کن دوری خطرناک لکا خدایو قہرت دعوت دی کو بشارکت۔ تو ہے وجہ ہے دیتی اس پا کیا نوجوانان برگنی یا اجری ہے حرکاتن کرنیان یاد ستنی خدای قرآن ہے لو دین کی وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیکم ران۔ اے انسان کیا پریشانی، کیا مصیبت، کیا تکلیف کی تصورت گیان رن کی تا تان حسین حس گیان رن، تا عملاً وجہ ہے دیتی اور تا گناہن وجہ ہے دیتی، تا شمین وجہ ہے دیتی، تا خدای و سار دودری حال بھی کو وجہ ہے دیتی، تا محمد رسول اللہ تعلیمات انسر دودری حال بھی کو وجہ ہے دیتی، ہمیں مصیبت، ہمیں پریشانی تصورت گنیان۔ لہذا کیا نوجوان ججاؤ کے غفلت وجہ ہے دیتی ہے حرکاتن کریے سنی، ہے وائرس اس مذاق شروع کنیان یا حضرت ڈرامو شکل دنیان، حتی توبہ کرنی، حتی تان ہے حرکت اری باز گنی، حتی آئندو بچین و ہروش حرکت نو کو سر خدای سو وعدہ کرنی، ورنہ کیا دودر نیکی کی خدای پاک خور مصیبت ہنگوئے۔ تے ہے وجہ ہنتی بحیثیت مسلمان اللہ و بندہ پیغمبر و امتی اللہ و وشکری ای امتحان ای ازمائش اس پا صورت کی کو اس پا حدغو دی کی ٹوکا جو شتام، اس پا حدغو سن دی کی مذاق ارتمنا، اس پا ایمان کرا بہچو، اس پا اعمال قبولیت کرا بوئے، اس پا خدایت شوئی کچا بیتی بسی۔ ہے وجہ ہے دیتی اللہ تبارک و تعالی قرآن ہے لورین کی اے انسان تو گناہن پچھے، تو خدایت شوئی بوس، اعمالاً درست کرے خدای پاک رن کی 5 قسم انعام آتا دومرا، 5 قسم انعام کیا انسان کی گناہن پسی کی خدای وشک متوجہ ہو۔ حادتاً مجرے اولو انعام ہے رن کی وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَلْ لَهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا۔ کیا انسان کی تقوی اختیار رہے، کیا انسان کی اللہ کو شبختیتا ہے، کیا انسان کی اعمالاً پابند ہو، کیا انسان کی فرائضاً پابندی سر ادا ارے، کیا انسان کی حلال رزق استعمال ارے، کیا انسان کی محمد الرسول اللہ صحیح اتباع ارے۔ خدای اعلان ہے رن کی حتوغو پیرشانی رن کی ابد دیری کرم، حتوغو رن کی ہار ای مسئلہ تنگی ابا حتوت آسانی پیدا کرم رن۔ تھے موجودہ وقتا کیا پیرشانی کی اس پر صورت کی تشیر اللہ وشکری ہے لحظی بلونج شیر الحمدللہ اس پا ملک اسلامی ملک پاکستان حیا بل لٹ علماء سنی، بو اللہ والا رویا سنی، حضرت عوام ہوتے ہیں حیا درخواست کرن ان کی گناہن پسور، شومیان پسور، اللہ ویشی متوجہ بور، نوجوانوں تے درخواست کرن ان کی تان ہے مذاقانہ اندازو ختم کرے، تان ہے ڈرامو ختم کرے، اللہ ہے لحظیو سم تو ٹوکا مو کرے، تقوی اختیار کرو خدای پاک حیا پریشانی رن کی تتے نجات دوئرہ۔ ای انعام ہے۔ اتق اللہ یجعل له مخرجا، کہ اللہ تبارک و تعالی کو شکیا انسان کی بختیتا ہے، اللہ تعالی رن کی خلاصی و جگہ حتوت نصیب کرو رن۔ کیا مصیبت کی انسان گرفتار بیتی سو، کیا پریشانی کی انسان مبتلا بیتی سو، خدای پاک رو تے خلاصی و جگہ نصیب کرو، انسانو اندر نہ تقوی کی پیدا ہوئی، گناہن کی پسیدہ ہے۔ وہ ہے نو دین کہ وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ، ہش رزق ہے انسانو تو خدای عطا کروئی کہ ہرو وہم و گمانہ تنی کی۔ موجودہ وقت اس پر کیا رسیان؟ اس پر رسیان کہ بھائی بیرے نسی کو سورا پابندی شیر، اس پر کمائی کی چکر کرو سی، مزدور رن کی آواتان دیالیو کی چک کرو، خدای پاک رن کی تو تقوی اختیار کرے، گناہن پچے اللہ والا بوس، پیغمبر و نقش قدمہ کو سے خدای پاک رن کی غیبر تت رزق دوئے، ہر روز رزق تت نصیب کروئی کہ تا وہم و گمانہ تن نگوئی۔ کیا مانا؟ خدای پاک ہے بیماریو تو دیری کروئی تو تقوی کے اختیار ہو، اچھ افغانستان مزدوریو کوری کو بوس۔ او چھوڑو انعام کیا کہ شیر اللہ بیشکری وَمَن يَتَّقِ اللَّهَ يُكَفِّرْ عَنْهُ سَيِّئَاتِهِ، کیا انسان کے اللہ کو شبختیتا ہے، تقوی اختیار ہے، گناہن پہ ستا ہے، اللہ بیشکی متوجہ ہوئے۔ ہتو زندگی کوری کی ٹوٹا پوٹا گناہ اتو سر بیرو بیانی خدای پاک رن کے تن کفارہ بوئی اتن ختم کروئی اجرن کی پونجو ویعظم له اجرا قیامت وانسو اللہ تبارک و تعالی ہرو بچن بلٹ اجر ثواب ہرو عطا کروئی۔ ہے وجہ ہندی بحیثیت مسلمان موجودہ وقتا کیا حالات کی اس پر صورت کی تشنی سیقو پکا دی، لوٹو پکا دی، عورتو پکا دی، کلانو پکا دی، ہیلو شیر کی لحاظی کی تشک برائے، فلان کی تشک برائے، حس اللہ وشکری گوئی نو گوئی نو پیغمبر علیہ السلام دورہ دی کی تشنی آزمائشات اللہ پیغمبرنا سورہ ہروش ہروش ازمائشات کی تشنی کی ہاتے تن سوا مجر ای فیصد کی اس پر صورت ہائی اس پر تن برداشت کر کو نو بسی، لیکن اللہ ہاتے پیغمبران صبر و تحمل سورہ تقوی سورہ قرب الاللہ سورہ ہاتے اتان سو مقابلہ کر کو خدا پاک اتان دو دیری کر یہ سور کچا کی اس پا بختیسیان موجودہ وقتا انسانان کے لحاظی مسون چکون ایوال ایوال سن دست مدیورنیان ٹھیک شیر احتیاطی اسبابا اختیار کرک دی سنت ہے بچن۔ اللہ تبارک و تعالی ڈاکٹران انتے ہے علمو دی دیسون کیا قسمہ بھی کو سورہ بیماری چکوران، کیا قسمہ بھی کو سورہ نو چکوران، ہاتے لو اس پتن دنیان ہاتے سورہ عمل کرک دی ضروری، احتیاط کرک دی ضروری، احتیاط کری اللہ سورہ توکل کری۔ کچا کی حضرت علی رضی اللہ تعالی عنہ متعلقہ حدیث پاک گوین کی اتوسم گرمائش لحظی شوی خاصے کھجور جبتائے کھجور جبی کو خدای پیغمبر تو ہوتے کہ کھجور کے اکشنی ہے گرم حسم جستے شخت خوراک جبرے تے تو ہوتے تاکہ تے نقصان نہ ترے۔ ہے وجہ ہے دی احتیاطی تدابیر انسم جستا جستا اللہ وش کی موجودہ متوجہ بلی دی حدیثین ہیا کیا کرونا وائرس کیا کی پھلاؤ بتشیر دنیا ہیا اتاون لحظی ہیا گیاو شیر دنیا تے پرشتی دی کی تشیر انبیاء کرام زمانہ دی کی تشیر صحابان دورہ دی کی تشیر نبی کریم صلی اللہ علیہ وسلم حیا درسوتن امتو تے دیتی سو کیا جگہ کی لحاظی پھیلاؤ ہوئے، چاہے کرونا وائرس ہو شکلا، چاہے ٹائیفائڈ ہو شکلا، چاہے بیماری کیا دی بیماری ہو شکلا کیا ہے خدا و پیغمبر رن کی تو ہے جگہ اسکا ہے جگہ ری موشت رہا اور کیا روئی کہ ہے غری نشی اسمی پیساحت جگوت مبغوران احتیاط کروران۔ اچھی شیل لوما مسلمانوں بچن ہے کی اس پا یقین شرمو تو سرا اینو اینو سو اٹل فیصلہ اللہ وش کی اس پا بغلی خدای پیغمبر ہے لو دین کی کیا انسان کی ہے جگہ حال بھی تھی کیا جگہ کی لحاظی کی تشیر اللہ سرا کی بھروسہ آرہے ہے لحاظی دودری بھی تھی کہ ہے صحت یاب دی کی ہوئی نا ہے اس کی اچھا کی موت ہوتے گروے خدای پاک شہید و ثواب ہوتا عطا کروئے رہا۔ اور حیالو دی شیر کہ انسان بحیثیت مسلمان اللہ و پیغمبر و حلوان سورہ یقین کو رک دی ضروری کیا کی چکی واقعات انگونیاں مصیبت و وقت دینا اللہ وش کی رجوع حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ واقعہ کتاب نوشی شیر کی اشت سالہ جاو ہتو اشت سالہ کندوری نانتتان لکا سے خوشبوئی ہتو سم لحاظی ٹروکی تائی لحاظی ٹروکی کو آتے وقتو دارو دوا کیا کہ شو استعمال بوشنی جابر تنت غلط رن کی کہ اللہ تبارک و تعالی حیا امانت تدستا او سفر بیمان ہمو دارو دوائین ہمو دیت توجہ بسچا گو تو غال انتہائی دین دارو شو۔ حتی جابر رضی اللہ تعالی عنہ کے وقت کی سفر بغائے ساتھ کو واپس اچکی کر پرشتی حتی وحد معصوم 8 سالہ جاؤ وفات بیان وفات بھی کو حتی نانو لولن کچا دیندار کچا سفار ذہن والا انسان حسیتان حتی پھوک جاو جنازو ہی گن شلی کوری حفاظت کوری عرب و حتی قائدو موافقہ تان سور تیار کوری جابر و استقبال و بچن دوقت گرن نش نسرن نسی جابر و خندہ پشانی سورا جابر تا رضی اللہ تعالیٰ عنہ ہانی دی پتہ نہ ہوئی کہ مادوری غم بیتی شیرے تو وہ بوگ لکا ہانی احتیاط سورا تو گانی دوری علائی تان مشو آنگی تے شاپک تو گوتے دسترخانہ لکی دی انسان و دینداری اللہ خدای پاک و ذات و صراحت و توکل چه یقین و کیا ران اے جابر کی مسئلہ در پیش کی تشے کیا ریکورن کی امانت نمین اشناری کا کستے کی پرانی ٹائم کی طورتا ہے حتی امانتو واپس اچھی دلی کا کنو جابر رضی اللہ تعالیٰ عنہ رہتا ہے کہ امانتو واپس ادا کری بو ضروری۔ کس حقو تو دیکھ انسانو سرا لازم کیا انسان کس حقو کی تو نو پرائے امانتو اس قیامتو نسو دسونو برکو تھیک تو بی بیرن کی آلو اے جابر، اللہ تبارک و تعالی ما وچتا ای امانت دیتیس دائی 8 سال 2 مہینہ تانسم لکھور راستائی ہنون اللہ تبارک و تعالی ہتے امانت واپس اس پسر گانتا ہے تا ہتے معصوم جاو ہنون وفات ہوئے، اللہ تعالی امانت تو تے سپرد کرے لکو۔ جابر رضی اللہ تعالی عنہ تان بوکو حسدہ باہ کرے ہیلو تو تے پرائے کی یا اللہ تو اللہ ان ایک بندہ براو ہمونی زبردست مسئلو تم سمجھاؤ ارو، ورنہ جزا فضا کر کو خطرہ دی بسیر۔ لہذا موت کیا کشر ہے اٹل فیصلہ، اس پر افراتفری شکار بھی سی انسان رن کی کرونا وائرس کی ہے اب بریوم اکیا ابم فلان۔ احتیاط کرے لی کہ چوکر برای موت تعلق کرونا وائرس سمنے کی، موت تعلق اللہ حکم سمشیر۔ قرآن مجید کرام تان پیغمبر تہلودن کی قل لا املک لنفسی ضرا ولا نفعا الا ما شاء الله لكل امة اجل اذا جاء اجلهم فلا يستأخرون ساعة ولا يستقدمون، کہ اے محمد رسول اللہ، تو ہمیں رویان تے روے اب تان نفس بچین دی ضرر و چه فائدو مالک نو اسم، مگر کیا کہ اللہ مشکتہ حسب ہوئے۔ ہار ای انسانو بچین ای وقت مقرر، کیا بات کی انسانو وقت مقرر ہائی اسی کین پرشتی و اسی کین اس اچی نو بوئے۔ کیا انسو کی انسانو قبرو گور بختن ملا پوری کو نوبت کی ہائے ہے، انسان اسی کین دنیا ہے چھتیو سوری حال بھی کو نبوئے۔ کیا انسانوں کی دنیا چھتیو سوری حال بھی کو نوبت و شو ہے، انسان قبر نبیر حس اللہ وچری اٹل فیصلہ۔ البتہ تدبیرن اختیار کری، اسبابن اختیار کری ہے، سنت تان حفاظت کری، سنت موت یقینی لحظی تان سر بچ کری کو بچن اسبابن استعمال کری جائز ہے۔ وجہ ہندی حضرت۔